اوہو، چلو، ٹھیک ہے۔ السلام علیکم جناب۔ او پہلے رہے ہو۔ ماشاءاللہ۔ اوکھا کم ہے، سوکھا؟ او جی، اے زبردست کم ہے جی، ادھر کولوں شہر کولوں۔ اے تساں چیک کرانے ہیں جی، پلم۔ اتھے نے دیسی پلم۔ استغفر اللہ، گڈی پچھے لکھیا ہوا جی، یہ جی رستے تکی تے پھر ہوتے کہ ویسے ہی استغفر اللہ پڑھنے ہیں دل۔ چیف سے بات کروں، چیف جسٹس سے کروں یا وزیر اعظم کو، مجھے بتائیں کس سے بات کروں؟ ماشاءاللہ جی، ماشاءاللہ، اللہ نی قدرت چیک کرو، اے دریا نال اے پانی نا ایک قدرتی۔ تے بانے کے اس وچ؟ اچھا دوستو، جیسا کہ تساں کی دسیا سا کہ بعد باساں ساڑا نقصان کیا ہے جی؟ نقصان ساڑا اے ہویا کہ اج ویڈیو بنانی سی اساں، ماشاءاللہ کافی زبردست ویڈیو بنائی ہے۔ پہلے بھی آواز بھی بڑی کلیئر اچھنی ہوتی، اج بھی تساں کی کلیئر اچھنی ہوسی کیونکہ میں فون بہوں کول رکھیا ہوا۔ پہلے ساڑا فون وائڈ اینگل پر ہونا سی تے ساڑا گمی گیا جی مائک، گئے سے اساں نیل فیری، اتھے گمی گیا جی مائک۔ قسمے بڑا افسوس ہویا اساں کی، کیونکہ ویڈیو اساں بہت ساری مزید ہور بنانیاں سیاں۔ تے کیونکہ اساں جسلے باہر شہر نکلساں تے ساڑی آواز کی بہت بڑا فرق پڑنا جے اساں کول مائک بالکل شور ہو رہا ہے۔ تساں پتہ نال ادھر دریا بھی ہے، کس بھی ہے، انہاں نی آوازاں ہونیاں ہیاں، بازاراں نی گڈیاں موٹر سائیکلاں نی آوازاں ہونیاں، تے آواز اس طرح نی کلیئر ریکارڈ نہیں ہونی۔ تساں پتہ کہ ٹریولنگ ہی اس طرح نے بڑے کئی واری نقصان ہوئی جانے، تے اس وجہ سے آنے کہ ٹریولنگ آسان کم نہیں ہے۔ آسان کم نہیں جی، بڑے مشکل کم ہے، بڑے تساں کی حادثات، اس تو بعد بڑے نقصانات اٹھانے پینے۔ بالکل، جیسے کہ تساں پتہ کہ ساڑا ایک ہیلمٹ سا، وہ بھی ترٹی گیا، لیکن اساں کی اس طرح وہ دکھ نہیں آ، کیونکہ ساڑے دوست سے، وہ خود بچی گئے، خود بچی گئے، موٹر سائیکل ایکسیڈنٹ ہویا۔ چلو، چیزاں اچھنے جانے آلی چیزاں ہونیاں ہیں، لیکن انسان نی، اس نی جان یا اس نا ایکسیڈنٹ کی بچنے آلی بڑی گل ہونی ہے۔ شکر الحمدللہ، چلو بچی گئے۔ تے باقی ہے کہ نقصان ہے، مائک ٹھیک ٹھاک قیمتاں نے سے، مطلب اساں مارے بڑی قیمت 15 ہزار نے مائک سے، تے شاید انہاں مارے اتنے زیادہ نہ ہون مہنگے۔ کیونکہ اساں آپوں محنت کری تے کندے وے۔ یہ گل ہے۔ تے اساں کی شوق آ کہ اپنی محنت دیاں چیزاں کنا۔ کدے سامنے بوٹا کیسا ہے جی، تساں کی میں بایا سی؟ آڑیاں نا۔ آڑیاں نا۔ تے ایک اور بوٹے دا نام وی تساں دسیا سی میں، ایک ایسا بوٹا ہے۔ کیا ہے اس کی؟ اس طرح کوئی یاد نہیں، کہنے سے کیبرین پتہ نہیں کیا ہوئی۔ بٹنگی، بٹنگی؟ بٹنگی نہیں، اور کی بنے سی؟ کیمری۔ کیمری، کیمری۔ یہ بٹنگی ہے جی، کیمری نہیں ہے۔ بٹنگی۔ اتھے نی زندگی قسمے بہت مزے نی ہے۔ اگر تساں کول مال ہوئے نا، اتھے اچھی زندگی گزارو، میں آنا کہ کیا ہی بات ہے جناب، پرسکون زندگی ہے۔ لیکن تو کوئی محنت بھی تو کر۔ محنت بھی بہت کر رہے۔ ہن تساں تکے ہوسن جی، پچھے ساڑے رشتہ دار ہی اتھے رہنے، وہ بٹے چائی تے جانے سے اپنے کار تیار کرنے واسطے، کیونکہ اتھے نے جڑے کار ہے نا، وہ زیادہ بننے پتھراں نے، اٹاں شٹاں اتھے نہیں یوز ہونیاں۔ اتھے نے دیسی پلم۔ اے تساں چیک کرانے ہیں جی پلم۔ اے چیک کرو، کچے پکے مکس۔ جی جنگل میں منگل۔ کلیم صاحب چڑھے ہوئے آڑیاں کھانے دا۔ کو لبنیاں پیاں یا ایویں چڑھے ہو جی؟ اے تو کوئی بوٹا فلو فل ہویا وا، اسیں چیک کرانے ہیں جناب۔ بوٹا تے فلو فل ہویا، چیک کر سکنے تساں دسنیاں ہوسن آڑیاں۔ تے باقی اے چیک کرو جی، اساں آنتے دیسی پلم۔ کوئی کھاسی بندہ دیسی پلم؟ دیسی پلم آنے اس کی۔ پلم انگلش ہی پلم ہی آنے۔ اچھا، انگلش ہی۔ آہو، انگلش ہی پلم آنے۔ انگلش تو نہ پتا جی۔ ایک ہے بیٹھے آ ساڑا پٹھو بنی تے جنا۔ کری کندا جی، سٹو تے تھے۔ بس کرنا اتنا نہیں کیچ ہونے۔ تو مارنا ہے ماڑے منہ پر دوستا۔ اے چیک کرو جی، آڑیاں۔ جناب۔ ہیلو۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ صحت طبیعت ہے، آڑیاں ہیں کدھرے پکیاں ہویاں؟ کدھروں آنے ہو؟ جی؟ کوٹا ہے؟ اچھا، بیچنے ہو؟ مشکل نہیں ہے سامان چا کے پہاڑی علاقے لینا چڑھنا؟ اوہو، چلو ٹھیک ہے۔ السلام علیکم جناب۔ او باہر سے ہن بڑا مشکل کم ہے جی پہاڑی علاقے۔ تساں تکی رہے ہوسو کہ اتنا ایڈا بڑا پہاڑ چایا وا۔ اے جلے ٹوک۔ استغفر اللہ، گڈی پچھے لکھیا ہوا جی، یہ جی رستے تکی تے پھر ہوتے کہ ویسے بھی استغفر اللہ پڑھنے دل۔ چیف سے بات کروں، چیف جسٹس سے کروں یا وزیر اعظم کو، مجھے بتائیں کس سے بات کروں؟ ماشاءاللہ جی، ماشاءاللہ، اللہ نی قدرت چیک کرو، اے دریا نال ہے پانی نا ایک قدرتی چشمہ چھوٹا جا۔ اس تو بعد تساں کی دسنا پانی نا چشمہ جڑا، او بھی بہت خوبصورت ہے، لیکن اس کولوں انشاءاللہ تھوڑا جا بڑا ہی ہوسی، او بھی تساں کی چیک کرانا۔ ایک منٹ سو۔ اے چیک کرو، اے پانی نا چشمہ آ۔ اس کی بڑا زبردست قسم نا بنایا نے، ادھروں پانی نا چشمہ اچھنا، اگے پائپ لایا نا تاکہ پانی ضائع نہ ہوئے۔ تے باقی اتھوں تھلے جگہ بنائی نے کہ پانی اتھوں نکلی جائے جڑا بھرنے آلا۔ ہاں جی دوستو، اج ماڑا دل کیتا کہ تساں کی حویلی آئے ہوئے نال ساڑے ایکس پرائم منسٹر آف پاکستان ممتاز حسین راٹھور صاحب نے مزار تساں کی دیدار کرایا جائے۔ تے بالکل اے سامنے موجود ہاں اساں مزار نے، اے تکی سکنے سو کہ اس سائیڈ مزار آئے ممتاز حسین راٹھور مرحوم نا، تے نچلی طرف انہاں نا گھر آ۔ تے پہلے اساں جلساں اندر مزار آلے پاسے، تے باقی پھر تساں کی بعد نال دسنے آں۔ یہ ہے جی انہاں نا مزار، عظیم لیڈر ہوئی گزرے۔ ہن انہاں نے بیٹے ممتاز حسین راٹھور نے بیٹے فیصل ممتاز راٹھور جڑے اپنے علاقے نی خدمات بہترین طریقے نال کری رہے۔ اس تو بعد انہاں نے تساں کی دسنے آں، اے دکھانے انہاں نا گھر چیک کری سکنے سو، ماشاءاللہ اے سامنے باغ لگے آ۔ تے اے جڑا چھوٹا جہا گھر انہاں نا، اندر جلنے آں، تساں کی اندروں بھی تھوڑا دسنا ہے میں کہ اندروں کیا جیا۔ خوبصورت جہا باغ ہے گھراں نے سامنے، تکی سکنے سو، ماشاءاللہ، اے خوبصورت خوبصورت گھر ہے۔ تے اے انہاں نا نال چھوٹا جہا گھر ہے جڑا فیصل ممتاز حسین راٹھور مرحوم نا گھر ہے۔ سامنے تساں تکی سکنے سو، اے چھوٹا جہا گھر بنایا انہاں۔ باقی وزیر تساں تکے سن کچھ نہیں، بڑیاں بڑیاں کوٹھیاں یا بنگلے مکان ہیں، لیکن ممتاز حسین راٹھور نا اے چھوٹا جہا گھر آ۔ ماشاءاللہ، سوہنی جگہ ہے۔ اور چڑھ پی گئے۔ تو ماشاءاللہ موسم بھی کتنا خوبصورت ہوئی گیا۔ اس جو اتھا پہنچے ہاں تے چڑھ پی گئے۔ مدرسے نے اندر بچے ماشاءاللہ تدریس نا عمل جاری و ساری آ۔ عمارت ہے نا، یہ ہمیں بچوں کے لیے کم پڑ رہی ہے۔ ٹھیک ہے۔ چونکہ یہاں فیمیل سیکٹر ہے نیچے سارا۔ اچھا۔ نیچے سارا جو ہے یہ فیمیل سیکٹر ہے۔ ٹھیک ہے۔ اور ساری بچیاں یہاں پڑھتی ہیں۔ صحیح ہے۔ اس وقت ہمارے پاس آج بھی ایڈمیشن میرے پاس آئے، لیکن میں جگہ نہ ہونے کی وجہ سے ان کو واپس کر دیا۔ تو ابھی جو آپ نے ایکسٹینڈ کرنا ہے اس کو، اس پہ کتنا خرچہ آئے گا تقریباً؟ آپ دیکھ لیں پھر، یہ اس جگہ یہاں پہ کمرے بنانے ہیں آپ نے؟ کتنے کمرے بن سکتے ہیں؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اس کے لیے ہمیں تو ظاہر اچھی خاصی اماؤنٹ کی ضرورت ہے۔ بالکل۔ آپ اپیل کرنا چاہیں گے کچھ؟ میں کہنا چاہتا ہوں کہ اگر کوئی ڈونر حضرات ہوں، تعاون کرنے والے حضرات ہوں، آئیں، آ کے دیکھیں، یہاں ہمارا کام ہو رہا ہے، دینی کام ہو رہا ہے۔ صحیح ہے۔ اور تعاون کرنا چاہیں تو بہت اچھی بات ہے، آپ چیک بھی کریں ہمارے پاس۔ ٹھیک ہے جی۔ گورنمنٹ کی طرف سے ہمیں اس وقت تک کسی قسم کی کوئی ایڈ نہیں ہے۔ یہاں کے مقامی لوگوں سے؟ مقامی بس کچھ میری فیملیز کے لوگ جو ہیں وہ تقریباً کرتے ہیں۔ صحیح ہے۔ حکومت کی وی جی انہاں نال تعاون کرنا چاہیے، باقی جیہڑے وی حضرات انہاں نال تعاون کرنا چاہنے، ساڑے نال ڈائریکٹ وی رابطہ کری سکنے۔ باقی انہاں نا وی اساں ایزی پیسہ نمبر او سکرین پر تساں چلی رہیا ہوسی، اتھا انہاں ڈائریکٹ نمبر وی دئی، تساں کانٹیکٹ وی کری سکنے۔ باقی تساں کی مدرسے نا باہروں ویو وی دسیا، ماشاءاللہ کافی زبردست جگہ پر بنی رہیا۔ تے تساں نی تعاون نی اساں کی بہت ضرورت ہے کہ کچھ سامان وی دینا سی انگلینڈ تو، ایک سسٹر اساں کی بھیجے سے۔ باقی 6300 روپیہ ماڑے کول پیا جیہڑا میں مدرسے واسطے حافظ ہوراں کی دیساں، تے اللہ قبول و منظور فرمائے۔ حافظ صاحب، یہ 6300 روپیہ ہے۔ بہت شکریہ جی، مہربانی، جزاکم اللہ۔ چیک کر لیں، پورا ہے۔ یہ تو ضروری ہوتا نا۔ جی بالکل۔ کتنا ہے؟ 6800، ٹھیک ہے، 6800 روپیہ جی ساڑے کول جیہڑا باقی بچنا سی، او حافظ ہوراں کی دئی اوڑیا۔ اللہ قبول و منظور فرمائے۔ تے ولاگ کی کرساں اتھے اینڈ۔ امید کرنا کہ تساں کی ولاگ پسند آیا سی، تے ملساں نیکسٹ ولاگ کی، تب تک کے لیے اللہ حافظ۔